ಕರಮು ನಾವು ಅಪ್ಪನ ಸಾರ್ಗಾಣಿ ಅದ ಪೆಸೂ ಲೋಡೆ ನಾಸ್ ಯಾವ್ದರ ಅಲ್ಲಾದರಕ್ಕೆ ಅಲ್ ಕುರಾನ್ ಹೋಗೇನಾ ನಬಿ ಅಲೈಹಿಸ್ಸಲಾಮ್ ಕುರಾನ್ ಸಬಕ್ತ ಮಾಡ್ದಾಳ ಇಲ್ಲಿ ಅರಬು ತೋಮೂರ ಮುರ್ದಾರ ಏನ ಕೊಡಿ ಆ ಬಹಾರ್ ಮುರ್ದಾರ್ ಕೂತು ಉಪ್ಪ ಮುರ್ದಾರು ಆಗಿ ಪ್ರಸಿದ್ಧ ಚಳಿಯೋ ತಬರು ದಾಖಲೆ ನಮ್ಮ ಉಪ ಫೆರಡೆ ಮುರ್ದಾರ ಏನ ಕೊಡಿ ಗಂದೆ ನೋಡ ಬೇ ಕಪೂಲಿ ದಯೋ ಕಸ್ಪ ಬದ್ದಕಿ ಬೇ ಸಲ್ ಕಸಾನು ಬೇ ده ده بيو ده بوري كي ده تي جاهدت اشنا واقعي تهران بات ده موغا يا وصلاد ده بندي عالمو غير خول جامعي عالم اغا مو ده ده لشكار كوتي ده علم الادب كي ده ده بتاسو ده قرآن كي ده محاورات كوي كي كي ده تي قرآن نمخ كي كمي تريقيوي ده جاهدت لغورا کل کے قرآن شریف را دے او دی خلق سیدی سر یو دے کو ایمان پر روڑو او عمل پر شورو کو نبیا روز تو غنیمتو نو مدنی مروری کرا شورو کو غنیمتو نو براتل دا مدنی مروری پر سرکونو باندے با دا سرو او دا سپینو دیری پراتو او صحابو پرتو ورگا چیزاگا مال لیدا نسلی دا قرآن نمخ کی داگی زندگی مردہ رکھل گی اچھی گورا قرآن را آئی دا بیدا مال دے بے دسرو دسپنو دیری پلت ہو آئی محترمو محنت پا کم ہے اپنی جب انو گرائی تیرا زو خراسا ویما نخمیر ویما اوزا دیوا ماظم لوی مولیما مارد اخر کتاب رائی زما قرش واقع الله نتوان چه وارو وارو کتاب دا آخده یوم مدرسی تغرش ہے یوم مدرسه مجبورا بای که تا فعالق اشی او زال مدرسه جولا دان نکار مو بورا ذهن بده تقسیم شی ذهن بده تقسیم شی تی کتاب مگورا مو کابادی و کبا کوسادار و ترخاگر بورا تبیالی بوری زمون مشران مسلمان و همون تبی که گر فاعله نشه نگوره دا سوچ با تو وقتی در مدرسه جوره نه ازان پا شا بوچ کا و یا مدرسه بوده گا نو لس کالا دور از کالا که خوب کنی تعلیم ورکی و علم بی پوکشی بیادان نگو لس کالا بگر دا مدرسه جوره یا لگی آیا دیو دی پروانی نو دا دا مدرسو سوچ پاور کی مدرسو یعنی ذہن بات تقسیم شی دان پا یو مدرسہ بارے دور کا او دا ورد ہو آیا چیزا با خیراتی تدریس کو ما موری سے دی اللہ پا غریب محمد ساتی کلا کی مونگا فارق شو دا پخوا دا موری سے طریقہ دا سوا چیئی مدرسہ خدا نو آجمات کی بیکار کاؤ لو دا ماس پا خید لما ختم بخاری ہو شو بے با تر مالیگر انات پالی با بے با وقفش با ماس وطن ماندر اپس پا بے بیانات او چی سبا من باو شو من منو بچے اوز کرا بے با موری سے ایک سندو نور دا پور خواہ کی بیٹو کو آگے بیٹو کی بناس تو سندو نور بیٹو روا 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 چه دور ما حاموش ما بیتار اصر رمز دارم کنم نیوگوری ما گلا کرد بوری سی حکم دار شد بیلو گلا کرده کرد خطا ما را پاکر کرده می آخده نبا چه اگه طالبان کور کلاس شد بیای اگه وی وی ما تاگر رو داره زور را لب کین آسما سن چه کین آسما نما تایوی کی بچون سنب در ندر کنم مهما به کوئی گول نرگه ویته تلم نشی بلی مدرسی تلم نشی پا دی بجا نظر کنیم تبا موسی را دلت ہے تدریس پا گئی موسی را پھر بول جی کتا سنگا بھائی تدا ما روحانی پلائے ہو مدرسا دا ما مادر علمی دا استا پا کاری مانو کسا کو پی بل طرف تا بیوی کی دا شان تبا دلت تدریس کے میں آخری دیر دوی محبر ہے داو پرلکی
ثواب بسو والے ثواب کوئی کہ ترخا ثواب بسو والے نما وتے میں دیا ثواب او خری ما کافی نو مری سے بڑے سے ہاں جواب ما کہی کوئی دا دنیا وی وسر کافی میں دا باگر میرا حضرت دنیاوی وسلم منافی نہیں دے اخروی مالا کافی دے پر دی خبر مورے سے پجڑا شو اور ما تاوی کی بچی اللہ دے پہلے کی برکت ہوا جوان دا سے جواب ما تا یو آئے گا تب دیتا ہوتا ہوتا اللہ دے سائر دے برکت ہوا میں آمین بے مال تاوی بھی اللہ کی خبر کن برم میں خجوا ہے ویتا چاہ خور چاہ لے رسل میں آو لبیزان چھے بدر در کو ترخوا بنی چھے بدر نما تے اگے او خبر کو کر اگر تے گڈی بڑی تے شروع ماں ما ایلے ہی نٹ گرا لے وا نرے نرے گرا لے میں جی دے خبر کو بھی سنگا میں دا چھے لن تے لے کا یو گڑی میں چھے چھے بویا دبا یو کس بچے اس کے ماتے وقت پر قسم رہ گیا دے اویم کے مالا بات چھے پر آلے مالا مرحب داشو دے اویم کے دعا پر اللہ نے علم کے مالا کتو اچھا یہ زباس خالا میں نے بس ثواب نمالی